اڄ توهان ڏسي سگهو ٿا جي آر خان جو هيئر ڪٽنگ ڪرڻ آيو آ هي عطاون بلادي استاد دڪان تي توهان پاڻ ڏسي سگهو ٿا ڪٽنگ ۾ تمام بهترين ڪٽ جي آر خان گرلز توهان جي ڀلا ڪنهن دل ڏکائي اٿئي؟ سر جيڪو دل نه ڏکايا گهايل ٿو سچو آ ائين ئي ته آهي ڪنهن دل ڏکائي آ ڪنهن سور ڏنا ڪنهن صدما ڏنا پر شڪر الحمدلله انهن ڏکين گهڙين ۾ توهان جهڙا دوست مون کي ملي ويا ۽ هاڻي مون کي ڪا به ٽينشن ڪونهي توهان مون سان گڏ آهيو ۽ هي استاد تمام بهترين ڪم ٿو ڪري ڪيئن ڪٽنگ استاد جي؟ تمام بهترين ڪٽنگ آ ۽ دوستن کي مان چوندم پگهار چانگارن کي ته اچو هن استاد وٽ تان جيڪو آ سو هيئر ڪٽنگ ڪرايو تان متان سمجهو ته ايڊورٽائزنگ ٿو ڪرائي استاد جي پر اهڙي ڪا به ڳالهه ناهي واقعي ريئلي معنيٰ ڪم ڀلو ٿو ڪري تمام بهترين ڪم ٿو ڪري ۽ ان کان پوء مان ڪلر به ڪرايم اڄ بليڪ ڪلر دوست چيو ته بابا اهي ناسي وار جيڪي آهن منهنجا صحيح ناهن پنهنجو جيڪو آهي تمام بهترين توهان پاڻ ڏسي سگهو ٿا دڪان جي سيٽنگ به ڏسو توهان پاڻ ڏسي سگهو ٿا ڪيڏي معنيٰ بهترين ٿيل آهي ۽ تمام بهترين سڀ شي توهان کي ملندي هتي ماشاء الله يار خان توهان ڪيئن ٿا محسوس ڪيو؟ مان تمام بهترين محسوس ٿو ڪيان بادشاهي واري ڪرسي تي مون کي ويهاري استاد عزت ڏني آهي ۽ منهنجا هيئر ڪٽ ٿو ڪري ۽ ڪلر به ڪندو وار ڏاڍا خراب ٿي ويا. توهان پاڻ ڏسي سگهو ٿا جي آر جي آر خان توهان جو پنهنجو يوٽيوبر ۽ توهان کي وڌ ۾ وڌ لائڪ ڪندا ۽ شيئر ڪندا جي آر خان جو پيج آهي مان توهان کي پنهنجو عجب سنڌي توهان پاڻ سڃاڻيندا هوندا مونکي ٺيڪ آهي وري به توهان ڏاڙهي جي ٿوري ڪٽنگ توهان کي ڏيکاري ڇڏيان تمام بهترين ڪٽنگ استاد ڪئي آهي توهان ڏسو هن کي ايل ڪٽنگ شايد چوندا آهن تمام بهترين. هوتي رهي ساون ۾ آگ لگتي رهي تن من ۾ روز پازيب ڪي ڇن ڇن ۾ رات لاتي رهي رسوائيان دامن ۾. من هي ويرا ويرا برسي بارا بارا من هي ويرا ويرا برسي بارا بارا روز شب هجر ڪي تنهائي مين جلتا هون جانا جانا من هي ويرا ويرا برسي بارا بارا. الله الله دل ناڪام ڪي تنهائي هي ڪهان نام ڪي تنهائي اف درو بام ڪي تنهائي.